2 سو 3 فٹ وی پانی اپر چڑھیا نا۔ اے تاں ہن منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈبیاں پیاں۔ او پار تساں تکنے سو، او تساں قبراں نظر آئی رہیاں سن، او تاں پانیاں نے اندر ڈبی گیاں۔ جوں جوں پانی ہن اپر چڑھی رہیا جی، ہن آبادی کی اس پانیاں سوں خطرہ ہے۔ آبادی جیڑی ہے نا جی، اس ویلے ڈبنے نے بالکل کول کال ہے، ہور پانی تھوڑا جہا چڑھیا نا، اس منگلا ڈیم نے پانیاں نے اندر آبادی ڈبی جاسی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت چ فیر حاضر ہاں اک نئی ویڈیو گھنی تے۔ تے بیک سائیڈ پر تساں تکو تے تساں کی نظر اچھنا ہوسی ہے جی پانیاں نا بہت ہی بڑا ذخیرہ۔ تے اس ویلے اساں موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے، اور اج اساں جس جگہ موجود ہاں جی، او جگہ نے پگل چک رائے پور وچ۔ اگر اساں رائے پور چیک کرایا سی، رائے پور جیہڑا گراں ہے نا جی، او دہ پار نے، اس نے نال اس ویلے پانی بالکل لگا ہویا۔ پر اج اساں جیہڑے آئے ہاں جی، او پگل چک آئے ہاں۔ تے باقی اساں تساں گراں چیک کرائی رہے ساں، پگل چک وی اساں کافی دیہاڑیاں سوں پروگرام بنائی رہے ساں کہ اتھے اچھاں اور تساں کی اتھے نے سین چیک کراں۔ اتھا ہن جا پانی پہنچی چکیا جی، بالکل گھراں نے کول کال پہنچی گیا۔ او پار تساں کی نظر اچھنی ہوسی آبادی، تے آبادی نے بالکل کول کال اس ویلے پانی موجود ہے اور آبادی اتھے اے رہی وی رہی ہے، انہاں کی نوٹس وغیرہ وی جاری ہوئے وے کہ تساں اگے پچھے موو کری جاؤ، پر اے جا سٹل اتھے ہی ہے، پانی نا انتظار کری رہے کہ پانی جا بالکل گھراں وچ بڑی رہنا، تے فیر اساں اگے پچھے جاں۔ پانی جا کھلتا کونی ہے، سٹل اسے سپیڈ نال پانی اپر چڑھی رہیا۔ روزانہ 1 فٹ، 2 فٹ اپر جائی رہیا۔ تے پانی نا جا لیول اس ویلے ہے جو 1234، 1236 چلی رہیا۔ عوامی علاقہ وی اتھا آئی وی ہے کافی، مچھیاں شچھیاں پوڑی وی ہے، تے کچھ اتھا عوام آئی ہے انجوائے کرنے واسطے۔ او پار تساں تکنے ہوسو ہے، پاپے شاپے بیٹھے ہوئے جی، پتہ نہیں انہاں کنڈیاں شنڈیاں سٹیاں ہونا یا کیا۔ تے باقی اے تاں تساں تکنے ہوسو ہے، سارا پاپا جال لائی رہیا، ڈور لائی رہیا، ہن پتہ نہیں کیا کری رہیا، اس ہن گلاں نی سمجھ کونی ہے۔ اتھوں پار تساں علاقہ تکنے ہوسو، تساں نظر آئی رہیا ہوسی جی پلاک۔ تے چکسواری جیہڑا ہے نا اتھوں، تے او دا ہے نے۔ تے باقی او وچ تساں تکنے ہوسو پانیاں نے اندر تساں کوئی چیز نظر آئی رہی ہے۔ اے ہن چیز کیا؟ اے کوئی مکان اتھے ایسی ہے، او وی اس ویلے پانیاں نے اندر ڈبی چکے ہیں۔ آبادی جیہڑی ہے نا جی، اس ویلے ڈبنے نے بالکل کول کال ہے، ہور پانی تھوڑا جہا چڑھیا نا، اس منگلا ڈیم نے پانیاں نے اندر آبادی ڈبی جاسی ہے۔ تے باقی او پچھے تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار، اے ہن دربار کچھ نہیں ہے، اے ظاہر ہن اساں اندر جاساں تاں پتہ لگسی۔ باقی نال ہی تساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان، یا قبرستان ہے جی، او تاں بہت ہی پرانا ہے۔ تے باقی اج پانی جیہڑا ہے نا جی، چھلاں بہت ماری ہے، کیونکہ اج ہوا نا جیہڑا رخ ہے نا جی، او کافی تیز ہے، اور تیزی نال پانی جیہڑا ہے نا جی، او اپر چڑھی رہیا۔ ڈیمے نال تساں ادھر پھرو تاں تساں کی نظر اچھنا ہوسی ہے جی، بہت ہی پرانا اور قدیم قبرستان۔ اے دا ہی قبر آئیاں، تے اے دا ہی قبر ہے، اے جیہڑی قبر ہے نا جی، اے تے 2004 نی قبر ہے، فضل داد پال شیر باز۔ او پچھے وی قبر ہے، چوہدری شاہ نواز۔ کافی پرانیاں پرانیاں اتھے قبراں آئیاں۔ تے او پار تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار۔ تے دربار جیہڑی ہے نا جی، اے وی اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے کول کال ہے۔ تے ادھر تساں تکو تے تساں کی قبرستان نظر اچھنا ہوسی ہے۔ قبرستان نا احاطہ جیہڑا ہے نا جی، او تے کافی بڑا ہے۔ تے کچھ قبراں نے تے نشانات وی اتھے کونی آ۔ او بٹے شٹے تساں کی لگے ہوئے نظر اچھنے ہوسن، اتھے وی قبراں سن۔ تے اے پچھے تساں کی نظر اچھنیاں ہوسن قبراں، جنہاں پڑیاں شڑیاں کونی لگیاں۔ تے انہاں کوئی پڑیاں شڑیاں لگیاں۔ اس پر تے اے جیہڑی قبر ہے نا جی، اے تاں 1985 ہے۔ تے باقی ہن جلنے آں او پار دربار اچ، تے تساں کی دربار نا وزٹ چیک کرانے کہ دربار ہے کچھ نہیں ہے۔ تے دربار نے اگے پچھے تساں تکو احاطہ جیہڑا ہے جی، او تے کافی ہے۔ تے دربار وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور بالکل منگلا ڈیم نے سینٹر وچ اے پینی ہے۔ اس ویلے اساں دربار نے دروازے نے بالکل سامنے آئی گئے ہاں۔ دربار ہے جی حضرت شاہ سوار بادشاہ المعروف چمبہ شریف۔ تے ماشاءاللہ دربار جیہڑی ہے نا جی، او تے بہت ہی خوبصورت ہے، شیشے نا اس پر کم ہویا۔ تے اے دا قبر مبارک ہے، پڑی شڑی اتھے لگی ہے جی۔ تے ناں شاں تساں پہلوں پڑی تے بائی رہے ہیں کہ کچھ نہیں ہے۔ تے شیشے نا تساں کم چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اس پر کم ہویا ہے۔ اے دربار پانیاں نے اندر اچھنی ہے، تے فیر تساں اگر دربار چیک کرو تو ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار ہے۔ اس نے اپر جا کم ہویا نا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ تے باقی او قبرستان اساں ادھر چیک کریا، تے قبرستان نا دوسرا حصہ جیہڑا ہے نا جی، او اس سائیڈ ہے۔ تے ادھر تساں تکو قبراں نی صورت حال، او پار جیہڑیاں قبراں تساں نظر آئی رہیاں نا، او تے سٹل صحیح ہیں۔ تے ادھر اے قبراں تساں تکو، اے قبراں ہن بہنیاں پیاں۔ اے جیہڑیاں قبراں ہیں نا جی، اے پانیاں نے اندر اچھنیاں۔ ظاہر ہے ہن انہاں نے پیارے، قبراں پر کونی اچھنے، انہاں نی دیکھ بھال کونی اچھنے۔ جسلے قبراں نی دیکھ بھال نہ کرو تاں انہاں نی جیہڑی صورت حال ہوئی جانی نا جی، او ایہہ جی ہوئی جانی ہے، بہنا شروع ہوئی جانی ہے۔ تے او پار تساں تکو ہے، اے وی قبر بہی گئی ایک سائیڈ سوں، تے دوسری طرفوں چان گیا اپر۔ باقی اے تساں تکو ہے پچھے قبراں جیہڑیاں ہیں جی، اے تاں بہت ہی پرانیاں ہیاں۔ اے جیہڑیاں قبراں ہیں نا جی، اے 1900 نیاں۔ تے جیہڑیاں او اگے تساں پچھے چیک کریاں سن، او قبراں جیہڑیاں ہیں سن نا، او 2000 نیاں سن۔ اتھا جتنیاں قبراں ہیں، او ساری 1900 کچھ نیاں ہیاں۔ یعنی کہ اے جیہڑا قبرستان ہے جی، او تاں بہت ہی پرانا ہے۔ او جیہڑا حصہ تساں چیک کریا نا، اس توں بہت ہی زیادہ اے پرانا حصہ ہے۔ کچھ قبراں جیہڑیاں اتھا ہیاں، او تے چلو انہاں پڑیاں لگیاں وا، پر کچھ پڑیاں شڑیاں کونی لگیاں وا۔ اے تساں تکنے سو، اے جی جا تساں نظر آئی رہی ہے، اچی شچی نظر آئی رہی ہوسی۔ اتھا ہن نیچے اٹاں جیہڑیاں ہے سن، او لگیاں سن، زمین نے اندر اے چیز چلی گیا۔ تساں تکنے سو اٹاں وغیرہ لگیاں وا۔ تے اے ہن تساں تکنے سو اس طرح لیول تساں تکو ہے زمین نے برابر ہونا پیا۔ جس طرح تساں اپنے پیاریاں نی قبراں نی دیکھ بھال نہ کرسو، انہاں نی جیہڑی صورت حال ہوئی جاسی نا جی، او اسے طرح ہوئی جاسی ہے۔ نشانات مٹنا شروع ہوئی جاسن۔ جس طرح تساں اپنے پیاریاں نی قبراں پر ایسو ہے، انہاں نی دیکھ بھال کرسو ہے، مرمتی کرسو ہے، تے ظاہر ہے انہاں نے نشانات وغیرہ جیہڑے سن ختم نہیں ہون گے۔ اس وجہ سے اساں آخنے ہونے آں کہ تساں اپنے پیاریاں نی قبراں پر اچھا کرو، اتھا دعا شعا منگیا کرو، نال انہاں نی دیکھ بھال وی کری جایا کرو۔ اگر مرمتی نی ضرورت ہے، مرمتی وی انہاں نی کروایا کرو۔ تے باقی اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہے، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ زبردست۔ کیا ناں ہے؟ اقبال۔ اقبال، اتھاں نے مقامی ہو؟ ہاں، اتھے پل چک۔ تے پانی نی کیا صورت حال چلی رہی ہے؟ پانی کافی چڑھی آیا۔ کتنے فٹ چڑھنا ہے روزانہ؟ اے کیا دسی ہن، باڑی کیڑی جانا ہے؟ باڑی روز نک چڑھی جانی ہے۔ ہاں۔ تے کیا لیول ہوسی پانی نا اس ویلے؟ اس لیے ہن کوئی پتہ نہیں، بتی رہ گئی، پتہ چلے نا۔ تے پچھلی واری جب پانی فل لیول تک گیا سی، کتھا تک گیا سی؟ پچھلی واری؟ ہاں۔ پچھلی واری ابن کھڈا ہے، اس بڑی سائیڈ تک ہے۔ تے دربار ڈبی سی یا کونی؟ نہ، نہ، پچھلی واری نہیں ڈبی۔ کون ڈبی سی ہے؟ ہاں۔ تے دربار کس نی ہے؟ دربار پل چکا رہی نے۔ پل چکا رہی ہے۔ ہاں۔ ٹھیک ہے جی، باقی اساں تکنے آں اتھا قبرستان جیہڑا ہے نا جی، او بہت ہی پرانا ہے۔ ہاں، پرانا ہے نا اے۔ اے وی سوری ہے، سونا پانی چڑھیا تے جاسی وچ۔ ذرا تو جاسی ہے۔ ہاں۔ باقی تساں کئی جا رہنے پے ہو اس ویلے؟ اتھے پل چک۔ کئی جا گھر ہے؟ گھر دسو، اپنی نشاندہی کراؤ نا۔ اتھے ہی پچھے ایسی گاں دی ہے۔ اچھا، تساں کی کوئی نوٹس وغیرہ جاری ہویا؟ اجے کو نہیں۔ تے جیہڑی باقی آبادی رہی ہے نال، اس نا کی؟ اے معاوضے تو ہوئے نے آلریڈی نا۔ لیکن پھر بھی اتھا لوک رہی رہے کہیں؟ ہاں، رہنے پے نا۔ انتظامیہ کی طرفوں کوئی نوٹس وغیرہ جاری ہویا کہ تساں مکان خالی کرو؟ اجے کو نہیں آیا جی۔ اجے نہیں آئے؟ ٹھیک ہے جی۔ تے باقی تساں تکنے سو اتھا پاپے شاپے مچھیاں شچھیاں پوڑی رہے۔ تے تساں کوئی مچھی پوڑنے سے سو یا ویسے ہی پھرنا ترنا سے سو؟ ویسے پھرنا ترنا گئے۔ ہاں۔ ہاں، مچھی نہیں شوق ہی۔ شوق ہی کونی؟ کیا وجہ؟ بڑا عرصہ ہوئی گیا، کونی پوڑی نہیں نا۔ اوہو۔ ہاں۔ تے باقی میں یہ بہت تساں کوئی اتھا قبرستان وی کوئی پانیاں نے اندر آئے یا کونی آئے؟ آئے نا ادھر۔ اے جڑا بونی ہے۔ ہاں۔ اے اتھا میرا چھپرا والے۔ جی، جی۔ اتھا قبرستان سی بہت بڑا، او ڈوبی گیا، او پلی سائیڈ ادھروں، جڑے کروالی مسیدی دی سائیڈ ادھروں بے شمار۔ تساں کوئی پیارا آیا سی جس نی قبر جڑی اتھا پانیاں نے اندر ڈوبی ہے؟ انہاں ساڈے کول ہی۔ کونی آیا؟ ہاں، اتھا چھپرا نے بندے سے، انہاں اچھا، چھپرا نے۔ ہن اساں محلے نے بالکل کول کال آئی گئے جی، تساں کی نظر اچھنا ہوسی گھر وی، تساں دیوار نظر اچھنی ہوسی، اپر تک تساں کی نظر اچھنی ہوسی کوٹھی وی۔ اس نے بالکل نال اس ویلے پانی لگا۔ اے تساں تکی سکنے جی پانیاں سوں گھرے کی کتنا گیپ رہی گیا۔ کوٹھی او پار ہے، دیوار اس نی اے ہے۔ تے تقریباً 2 سوں 3 فٹ وی پانی اپر چڑھیا نا، اس گھرے نے اندر پانی چلا جاسی ہے، بچن نہیں گیا۔ کیونکہ جوں جوں پانی ہن اپر چڑھی رہیا جی، ہن آبادی کی اس پانیاں سوں خطرہ ہے، پہلو تاں خطرہ کون سی ہے۔ پانیاں سوں سپیڈ تکو جی، کس سپیڈا نال پانی اپر آئی رہیا۔ او گھر تساں تکو تے گھر جڑے ہیں جی، بالکل پانیاں نے کول کال ہے۔ ایک باڑی نا گیپ رہی گیا، تو اور ایک باڑی اپر چڑھی آیا پانی۔ اے جا پانی ہے نا جی سارا، او اس مکانا ہی گھسی جاسی ہے۔ تو ماشاءاللہ تساں کوٹھی تکو، کوٹھی جڑی ہے نا جی، بہت ہی خوبصورت ہے۔ دل نہیں کرنا اے کوٹھی اس پانیاں نے اندر ڈوبے ہے۔ پانی چھلاں مارنا اپر چڑھی رہیا، عوام ڈوبنے واسطے وچ جائی رہی ہے۔ عوام اپنے آپ کی آپو ڈبانی ہے، بندہ ہن کیا کرے پھر اتھے؟ ہاں پاپا، کیا ہویا؟ کیا ہویا؟ ہے پانی ہے۔ نہانے آلا پانی ہے۔ اے وچ کھلسو خالی۔ ناسو۔ نہانے نی جاچ دسو کسا نہیں ہے۔ چمی مارسو یا بس اسے طرح کھلتیاں کھلتیاں ناسو ہے؟ چمی مارسو نا، پر کیمرے نے پیچھے مارسو، سامنے نہیں مارنا ہے۔ لو جی، اس ویلے بالکل میں قبرستان نے کول کال آئی چکیا ہاں جی، جیہڑا پانیاں نے اندر ڈوبی چکیا ہے، ادھا تے ڈوبی چکیا ہے، تے تھوڑا جیہا رہنا ہے۔ اے تساں کی نظر اچھنیاں ہوسن قبراں پگل چک آلیاں نیاں، اے تاں ہن منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبیاں پیاں۔ او پار تساں تکنے سو، تساں قبراں نظر آئی گیاں سن، او تاں پانیاں نے اندر ڈوبی گیاں۔ کچھ قبرستان ادھا رہ گیا حصہ اس طرح۔ تے ادھر ادھر پھرو، تے ادھر پھر تساں کی نظر اچھنیاں ہوسن قبراں۔ اے ہن پانی تھوڑا جہا ہور اپر چڑھیا نا، اے وی اندر ڈبی جاسی۔ اگر قبراں چیک کرو جی، تے انہاں وچ ناں لکھیا جی بیگم جان، 2004 نی ہے، 1991 نی، چوہدری محمد لال۔ تے ناں جی صحیح مٹنی پئی ہے کہ کیا لکھیا۔ قبر جیہڑی ہے نا جی 1993 نی ہے۔ تے او پار تساں تکو تساں کی نظر اچھنی ہوسن، او وی قبراں، اتھوں ناں تے نہیں پڑھن ہونے۔ دوسرا حصہ قبرستان اے دا ہے، تے باقی تساں تکنے سو پڑیاں تساں کی نظر آئی رہیاں ہوسن، تے پڑیاں اکثر ترٹنیاں رہنیاں، بھجنیاں رہنیاں۔ اس تو بعد اتھے پڑیاں شڑیاں نویاں انہاں لوائیاں سن، جس طرح نویاں لوائیاں نے نا، پھر انہاں کی نا دوسرے رخے پر لوائیاں لٹائی تے، تاکہ اگر بھنا وی تے وچ اس نے نشانات رہنا ہے۔ ایسا تو کوئی کسے بھنتی ہے، پر اس نے نشانات ہے وچ۔ تے باقی اگے تساں تکنے سو ہور قبراں تساں نظر آئی رہیاں ہوسن، انہاں نی پڑیاں شڑیاں وی نظر آئی رہیاں ہوسن۔ اے بھجیاں ہوئیاں، پڑی تاں کوئی ایسی بچی کون سی ہے جے کسے بھنی نہ ہوئے۔ کافی پرانیاں پرانیاں اتھے قبراں ہیاں۔ اے جی قبر ہے جی صندل بی، 2000 نی قبر ہے۔ اے محمد بشیر۔ تے تساں تکو ہے، اس طرح نال بالکل اے دکھ پانی ہے، تقریباً 3 سو 4 فٹ ہور پانی چڑھیا۔ تے اے قبرستان ہے نا جی، پانیاں نے اندر ڈبی جاسی ہے اور پورا پورا ڈبی جاسی ہے، ذرا بچن نہیں گیا۔ تے باقی 42 لیول تک پانی گیا نا، تے او پار جی تساں کی کوٹھی نظر آئی رہی ہے نا، اے پانیاں نے اندر ڈبی جاسی ہے۔ اس پانی والے قبرستان سوں باہر نکلو تو اس طرح حصہ تھوڑا جا ادھر اگے وی ہے۔ اتھا ہن کچھ پڑی شڑی لگی ہوئی ہے، کچھ پڑیاں کون لگیاں ہوئیاں۔ اے جے قبرستان ہے نا جی، بہت ہی پرانا ہے، ظاہر پرانا ہے، تے ایہہ پڑیاں کون لگیاں۔ اس ویلے ہونا سی کہ سیمنٹاں نی لکھائی وچ کیتی جانی ہونی سی ہے، ہن سیمنٹ ہی بھری گیا اتھے، تے لکھائی اساں کی کیا دسا۔ باقی اساں کی نظر اچھنے ہوسن گھر، تے گھراں نال بالکل ہے پانی لگا منگلا ڈیم نا۔ 2-4 فٹ ہور اپر پانی چڑھیا، اے جا گراں ہے، گھر ہے، منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈبی جاسن ہے۔ اج نی ویڈیو تساں تکی ہے، تے اساں تساں کی الرٹ ہی کرنے آں، جیہڑی آبادی پانیاں نے کول گھر رہنی ہے، تساں اپنا ٹھکانہ کوئی اگے پچھے لوڑی کنو ہے، کیونکہ پانی اچانک وی بدھی سکنا ہے۔ راتی تساں ستے ہو تے پانی سویلے تساں تکو ہے تے کھٹاں پر ترنیاں ہون ہے، تے اس وجہ سے ٹھکانہ جیہڑا ہے نا جی، پہلے میں اگے پچھے کوئی موو کری جاؤ، کسے رشتہ داراں نے گھر لگے جاؤ ہے۔ تے پانی بڑی تیزی نال اپر آئی رہیا ہے، ظاہر ہے ہن اپنے لیول تک جاسی ہے، رکن نہیں گیا۔ باقی نال ہی تساں کننے اجازت، اس دوران ساڑی خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔